رام رام جی۔ اڄ میں ہک سوال گھن کے آئی ہاں ہیں پورے سماج توں۔ جیڑھے ویلے ہک چھوہر دی شادی تھیندی ہے نا، اوکوں اوندی ماں، اوندے رشتے دار سارے ہکو سیکھ ݙیندے کہ اپݨے ساوریاں کوں آپدا سمجھیں، انہاں دی دل رڄ کے سیوا کریں، کوئی شکایت نہیں آوݨی چاہیدی ہے۔ کسے دی مطلب طبیعت خراب ہووے، کسے کوں تیری لوڑ ہووے تاں انہاں دی سیوا کرݨ دی ذمہ واری تیری ہے۔ لیکن میکوں ہک ڳالھ ݙسو، جیڑھے ویلے اسے دھی دی، اسے نونہہ دی طبیعت خراب ہووے، اوکوں کسے دی لوڑ ہووے، تے او ذمہ واری کیندی ہے؟ پیکے آلیاں دی۔ تیری طبیعت خراب ہے، پیکے توں اپݨی ماں سݙوا گھن، اپݨی بھیݨ سݙوا گھن۔ کیوں؟ طبیعت خراب چھوڑو، جیڑھے ویلے ٻال ڄمدے، ڄاپا تھیندے، ہوں ویلے وی ماں آوے۔ کیوں؟ ٻال تہاݙے گھر ڄمے، خوشی تہاݙے گھر آئی ہے، ونش تہاݙا ودھے، تے سیوا کرݨ واسطے نانکے، ماں آوے۔ کیوں؟ ماں دے، مطلب جیڑھی لڑکی، جیڑھی دھی، جیڑھی نونہہ تہاݙے گھر اپݨی زندگی دے 30، 40، 50 سال ݙیندی ہے، تہاݙی سیوا کریندی ہے، تہاݙے گھر کوں اپݨا گھر سمجھدی ہے، تہاݙے پتر دی سیوا کریندی ہے، تہاݙے گھر کوں بھاڳ لیندی ہے، تہاݙا ونش ودھیندی ہے، کیا اوندی اساں 40 ݙینہہ سیوا نہیں کر سڳدے؟ 40 چھوڑو، 4 ݙینہہ وی نہیں۔ جتنے دن ماں سیوا کرے کرے، اوندے ویندے ہی، ہݨ کھڑی تھی، اٹھی کھڑی تھی، تھوڑی ہمت کر، کجھ وی، آپ وی کجھ کیتا کر، شریر ہلایا کر، نہیں تاں شریر اکڑ ویسی۔ کیوں اساں اوکوں 40 دن بٹھا کے روٹی نہیں کھوا سڳدے، اوندی سیوا نہیں کر سڳدے؟ جواب تھوڑا سوچ کے ݙیوو۔